آ وے گودا، سݨا، توں کتھاں کتھاں ڳئیں؟ او میں یار فجر اٹھاں، روٹی کھادی میں۔ او سویرے اٹھدے توں ایویں روٹی چا کھاندیں؟ ہتھ نہیں دھوندا توں؟ او یار فجر نال اٹھاں، ہتھ دھوتے میں، ولا روٹی کھادی میں۔ ہیں؟ واہ گودا، صرف ہتھ دھوندے ہو تساں، منہ شوں کنے دھوندے رہندے تساں؟ میݙا مکھݨ، منہ دھوتے میں، ہتھ دھوتے میں، منہ دھو کے روٹی کھادی میں۔ ہیں؟ ہتھ تے منہ دھوندے ہو، غلولی کیویں کریندے تساں؟ یار، غلولی کیتی میں، فجر نال اٹھاں، ہتھ دھوتے میں، منہ دھوتے میں، غلولی کیتی میں، روٹی آن کھادی میں۔ ہیں؟ ہتھ منہ غلولی جو کریندے ہو، ٹوٹی کیویں کھولیندے تساں؟ او میݙا بھرا، ٹوٹی کھولی میں، فجر نال اٹھاں، ہتھ دھوتے میں، غلولی کیتی میں، منہ دھوتے میں، روٹی کھادی میں۔ ہیں؟ ٹوٹی تہاݙے بیڈ دے نال ہوندی ہے، تساں ٹر کے کیویں ویندے رہندے؟ او یار، فجر نال اٹھی کے ٹر کے ڳیاں۔ ٹوٹی کھولی میں، ہتھ منہ دھوتے میں، روٹی کھادی میں۔ ہیں؟ تہاݙے واش روم دی کنڈی لاک کائنی، ایویں اوپن واش روم ہے۔ یار، میں تیکوں ہݨ ݙسیندا ڈیٹیل اچ۔ فجر نال اٹھاں، جتی پاتی، انج انج کر کے میں ٹردا ڳیاں واش روم اچ۔ واش روم اچ ٹوٹی کھولی، ہتھ دھوتے، غلولی کیتی، منہ تے چھٹے مارے، چھٹے مار کے آ کے میں روٹی کھادی۔ میکوں ہک ڳالھ دی سمجھ نہیں آئی۔ توں اٹھیں، اکھیں کینویں کھولیاں، ایویں اندھیاں آلی کار سارے کم کریندا رہ ڳئیں، منہ دھوندا رہ ڳئیں، غلولیاں کریندا رہ ڳئیں، تے روٹیاں کھاندا رہ ڳئیں۔ اکھیاں نہیں کھولیاں توں؟